so grand. From the reaches heights to Tour de France, you conquer every land with courage and resilience. ሰላም ከመይ ትኾኑ ክቡራት ተኸታተልቲ ሲኤም ኤክስትራ ሾው ዕለታዊ ዜና ስፖርት ሒዝናልኩም ቀሪብና ኣለና ንምክትታልኩም ብኽብሪ ንዕድም ቅድድም ብሽክሌታ ክለባት ዓለምና ናይ 2025 መገረጁ ብወግኡ ይከፍት ቻምፒዮን ኣፍሪካ 2024 ሄኖክ ሙሉ ብርሃን ከምኡውን ቻምፒዮን ኣፍሪካ 2024 ናትናኤል ተስፋፅን ኣብ ዙር ሳንቶስ ናይ መጀመርያ ፀወታ ከሰላስሉ እዮም እዚ ሕጂ መበል 25 ዓመት ምስራቱ ዘኽብር ዘሎ ዓለም ለኻዊ ደረጃ ዘለዎ ውድድር ብሉፃት ዓለም ለኻዊ ተቐዳደምቲ ብሽክሌታ ናብ ደቡብ ኣውስትራልያ ተጓዒዞም ዘካየድዎ ን6 መዓልቲ ተከታቲሉ ኣብ መንጎ 20 ክለባት ዝካየድ ዙር እዩ ከም ዝዝከር ዓመ ኦሎምፒካዊ ቢንያም ግርማይ ናይ መጀመርያ ውድድሩ በዚኣ እዩ ጀሚሩ ነይሩ ጽቡቕ ዕድል نقلتهم نمنه ميرون أب الجراويت غانتا تسنبيرو ኤርትራዊ ምኩር ተቀዳዳማይ ሜሮን ተሸመ ብናይ ሓደ ዓመት ውዕል ምስ ኣልጀራዊት ክለብ ማዳር ፕሮ ሳይክል ተጠንቢሩ ሜሮን ዳግማይ ናብ ብሽክሌታ ድሕሪ ምምላሱ ኣብ ዝሓለፈ 3 ዓመታት ብውልቂ ብሉፅ ብቕዓት ከርሚ ጽንሑ ይዝከር ኣብ ውዳእ ዞባ ማእከል ምስቶም ብዕድመ ኣዝዮም ዝዓብዩን ገለ እውን ተቀዳዳማይን ከሎ ዝዕዘቦ ዝነበሩ ውሉድ ተቀዳደምቲ እናተቃለሰ ዘርእዮ ዝነበረ ናይ ዓወት መንፈስ ከዓ መቐረት ናይቲ ውድድር ክኸውን ክኢሉ እዩ ዝተፈላለዩ ዓወታት እውን ኣመስጊቡ እዩ እዚ ወዲ 32 ዓመት ገዲም ተቀዳዳማይ በቲ ዘርአዮ ብቕዓት ኣብ ቻምፒዮን ኣፍሪካ 2024 ፃውዒት ናይቲ ኣብ ዝተፈላለዩ ውዳት ዝውክል ሃገራዊት ጋንታ تراقي بمباري فلات زحلف عمت ورحقون بتابزر على الجرح بروس بقعد زرع زقريب تقلد ماي بجام على أمدا زميل عسريت مدرك ممن تعلو كابتشار شاي جميرو لبيسواني ريو بنت بون ربعي درجة حيزو زازيمو أبتودر زرع مسات ومنايقة كالبزانا كونتيننتال درجة زلوه الجراويت كلب سليبو نحد عمت وعلدما أفريماتو لا أبزاقانتا قريم الجراو تقلد ماي عز الدين لعقاب يركب عز الدين أب 2010 تحدن أبي إرترا كتما سمرا استخير تشامبيون أفريقيا توراديرو منباري ذكر أب تشامبيون أفريقيا 2024 بحر عود ينوك ملبران كلايزا تود 10 عمد دوب أفريقياوي إيميل فاني كيركون كان ميرون بني حد عمد وعلنا بزاقان تحت تسنبيرو له أقرايت كانت إرترا تشامبيون أفريقيا 2024 قد كون عزوزا برك تزقبر ميرون أقدمه أب 2010 مس جيرماناويت كلب ستارا دالي بايك إيد أب 2010 شوعات 10 شمونتن كأمس بايك إيد تزاويت نيرو تمكرون أمن سياتا محلافن أم إزازن مسجون زغون ميرون داغماي زعدل زمركابو عزي كم استحقو سيزارب قداماي صوتو قا زمص 24 طري او حورات امارات عرب زور شاردا مخانو عبيرو صبوق عدل نميرون اولمو ابارسا كصنح كم زدل قليصو بارسا نحدش عمت بحماق جميراتا دانو أرمونا بتنزلي أزلوها كخير كم زيد لنا أبارسين لاكس أنح كم زوسنن تحبيرو ولا كونا يمزقاب شوتو غانتو تقبال لنتسعنا أرمو زحل فور حنا حسب 55 مليون يورو كاب أربي ليبيزيقنا بارسينا كم تسنبري يذكر تخونا بارسينا بزنك زلوها فاينانسا وصقامات كم حدش تسعوتاي كتفرم فاينانسا وحقتات لاليغا أيفكر لان نيرو كم غزيو في التحقن كسام مزام كتشن 4 تراي كتمزقون كتتصاوتون تفقيدو لا كاب قدامو تسلفتا زغونه تخلخليا أندريس كريستيانسن سري زقات مقدات نو حوار حكاب صوتات علي بمباريا اب كندو كتمزغبو تفقيدو لا تستوى غزي مبقع قابز حدش ور حكم بحدش كتفرمو حتى قريبان يرا حتى اغن بيت فرد كتما بارسيلونا من صاغو يذكر قرمنا مودات على عمد 2024 داغماي زقربت حتون كسمر لايك علن يقبايت بالزلا بارسا متانس صوتاي كيت خسرو غنزب اتاو كترخلو تخل مقدها صوت بالملاواي كلت حدا كابو ابتي تحدثو زلا ستاديوم كامب نو عقد سبات رايزاتو كفلي في اي بي بالعلم 100 مليون يورو كتشوتو تحسب الله فلما جن كابلا ليغا فادكو هابالو بزكوين بتي زاغيت انفتنا اسبانيول كافالي نوتريلن بروكولا ليغا نتكاب زرزر اسمات زاغانتا وتي زنبر كريستيانسن داغماي كمسغبون كلو نورمو جن كوغا عمر بحبريتو منصو مصايو اب حركه اتيلو بزق انا صاتا كوينو ناب كال كلب كساغر كم زقليو زقلت كلتنا كتما مانشستر غانتاتات مان سيتن مان يونايتدن زركب انجل كلوبات دما سمن مزمن سيت اساسيرو يلا علالو مان سيتي قدمس بارسيلونا فرامو تقداس نتحديرات له اب قرامات 2023 كتفرمو فتينا نيرا اب قبلو زركب يونايتد كان زغاطامي كم عب عدل ريا بناصاقتنو حسيب الله يقداس اولمو كابزانا هاغرو كلوب بارسيلونا كوت مدبي بلون كلام ملاصي وي كلوب حسبنا ليت اولمو نور صريو اب بارساكس اني حجل لزبل مغلص قانا يمكلتو يو فدرشن كوسو غر اسبانيا غانتا وصايتاتا كتغدل زياده اتاو كتركبن فاينانساو محنقا كتفتحون يوز تقلب ولا كوا زياده ني اورمو وديا زارا منتالو بارسا بوداي من سينا كنفت كعي بايو فيكتور وون تمساسال صقم اغاطيمو يركب كساب صباح 3 طرنز غداي معرفيو كتبصحون نخلتيوم تصاوتي كتمزغبو من دما تتسفي الله غالاتا سراي نسكرين يار نمفرام معصو بي اس جي تكحكح
تركاويت كلب غالاتا تخلخل بي اس جي ميلان سكرينيار اب زورح بلقح كتفرمو بمليا مع صوتا فرنسايت غانتا تخوكو حلا اب كرامات 2023 كاب انتر ميلان نا بي اس جي تزنبر سكرينيار كانت تسبيس تغبرلو ادمع تصاوتاي كخونا يكالن اب تحت مزنت معلم لويس ايرنيك دمامس قدامو تسلفت بوتو كوحساي كالن زلو زاغي تاب زوت يا بحموشه صوتا تراي تسليفو اب زحلف كرنت ناب سلاويت كلب ال نسر كساغر كم زقيل كا يغلص نيرو اب زوان كا امر حيد ليك ترك زلا غلطا سراي اغلغلوت بمليا مس كلب زارب جميرالا بقوامي ناي مسلاف عدل كركب كم زقل زغلص سلوفيناوي اب انتر ميلان كلو زريو زنبره بقعداك مايك مولسو زقل عدل كون كم زقلوني امت اب غانتو كصنح وي كاللي كغير دما وسانو يصبي اللوا تمال حدا طرس تخفته مسكوت مسغار سلسته لكاتيت كعصيو رايفورد بزعبون زبحال ماركوس راشفورد مساب غانتو مانشستر يونايتد زلو مسات اساسيرو نزور زلو مزرع مسغار التاو ملاش يبلو راشفورد لا سلطانيو كابتا غانتا مساليو زحلف ورحنا حدش بده هدلو مهلاو بمغلاصو كابزا كلب كوصيو كبالو لقنيو تمالك ان موصو زقلاطبا حدش وكيل كوصيرو كم زركب كلص وعلو انت خونه زي انجليزاوي كابزا حلفو سامن جميرو بزح حسو زينا كسرح صنيحو انت خونه زسحقيو مزخونه وكيل ايترقبكم زخونه مرب كايبلين كبل منغدي محبراو مراقب يبلو مليسو داغماي ناب تشيلسي مصمباري حد كابت زتعسنيو مورينو علامة تركاويت كلب فنيرباچو زي مورينو اب 2016 تشيلسي نمعلام داغماي ناب تاكلب مملاسو امناي مسلطان غعزو حد كابتوم كلته زعبي زتعسو سناتات مخانو غليصو حدا خابتهم ناي كل ساعات سلطان مخانو زنغرو مورينو اب 2003 نبورتو تشامبيونز ليغ اعتريو اب كرامات 2004 ناب تشيلسي ساغيرو اب قدامي تعمتو خا سميه وانجا بريمير ليج تشيلسي كتلل كيلو عود 2004 2005 كتكون كيلا بز بورتغالاونا تمرح دحر فرق زمن وانجا بريمير ليج زلعل تشيلسي دقي مخانتا صواب 2005 2006 العيلات ابزا غانتا مسرتاو لوط اني عود كنتا امرون زهنص مورينو اب تنصنحلن 6 عامات احنتي اف اي كابن كوميونيتي شيلدن زركبون بدمر شدش وانا جعاتيرو تفنيو مورينو كاب 2008 كساب 2010 انتر ميلان كاب 2010 كساب 2016 ريال مدريد دحر معلام وقع اب سنه 2016 داغماي ناب تشيلسي تمريسو ولا كواسا سيتسو بريمير ليغ 2010 انت عاتراب صعبت وقتي بترغام سلته سعرغن اب تاساس 2015 بتا كلب كان مزنو تاليو نزي داغماي مولسوت دمايو حدا كاب زتعسو مخانو زصرب نسو حدا كابتوم زعبي زتعسو وسنتات ريال مدريد غديفنا بتشيلسي ملاس يو فلورنتينو بريزيدنت ريال مدريد زخبد نجر سريح ياخا بحجي زبلص كفالك مصيو سلازي كان مدريد توصايل نيرو انا جن دحر سسته كبت تعاوتات اب اسبانيا انا بتشيلسي كملس دليكبل بناي كرما 10 حد عمتات وسانو كم تعسكل يصو اب زور حسان كلتن عمل زمل از علامي كابتا اب 2020 كلتن اوروبا كونفرنس ليج زعت رايت كلب روما اب 2024 مفناون اتكلاي زتعسو مخانو يزرب مورينو امصاي هاغرايت غانتا كعلم كم زدلون انفيتو كنقبرو نخيل ناي جزا رئسنا عيو جزا مكبار ترايو ارتيتا اسلطان ارسنال ميكيل ارتيتا تمال مشت غانتو اب كبيت اوتا بسسنت بكم زوسدت كليصو اب اشغار بوتا وصينا تعويتنا اب ميدوم صبو كبرو سنالهم حد ببالو كنمرح كلنا اتغونتات زغددين يركبل ميكيل ارتيتا غليصو بسنك حمامن مارم تنگله تصاوت سيناينا مستفلاليو تصاوت كنصاوت قدم كويننا ارتيتا بزعبا وددر وانجا استزارب ميكيل ارتيتا اتكن قبرو نخل عيو غزانا ترايو قال كنقبلاي نخدنينا كبل غليصو ارتيتا بزعا مسكو زور ورح الرياب زاو مغلصي ابز حج اوانتهم زلونا تصاوتي ام تقام نتكوينا زلنا صبو عدلات ترخيبنا كن كنرينا يدو نوان علي كنقالسالنا جيسوس برازيلاو تقاي غانرز غابرييل جيسوس كما ارسنال زا مسلت عباي كانتا مصوات قليل كم زي كونه غليصو جيسوس اب كم ارسنال زا مسلت عباي كلب كتصوت قليل يكون دحر مبال زحلفه غزي ولا ون صبو انت تصوتكو شوتو ايمز غبن ري حجيغن اب صبو كما يركبالو خيلو غابرييل جيسوس يكون قصيلون وانጫ بريمير ليج كنقالسالنا بمبال لتاغانتا تحساسيبو اب تصوتا برازيلاو تصوتاي غابرييل جيسوس بلوص كوم نايت تصوتا كوينو تمريصو جوفنتوس مس دانيلو كتفالاليا ኢጣሊያዊት ክለብ ሰሪያ ጁቬንቱስ ሳወር ሕጥርምስ ብራዚላዊ ተኸላኸላይ ዳኒሎ ክትፋላለ ምዃና ዳይሬክተር እታ ክለብ አረጋጊጹ እቲ ዳይሬክተር ኣብ ዝወርሕን ዳኒሎ ንምሻት ንሰርሕ ኣለና እዚ መደብናዩ ንክለብነት ተጻዋታይን ዝበለጸ ምዃኑ ወሲና ኣለና ኢሉ ወዲ 33 ዓመት ብራዚላዊ ተኸላኸላይ ዳኒሎ ኣብ መጻኢ መደባ ጁቬንቱስ ከም ዘየለ ይግለጽ ኣሎ
ክለብ ጁቬንቱስ ምስ ተሓለቐ ጋንታ ክትፈላለ ዝወሰነትሉ ምኽንያት ብሰንኪ ሕፅረት እምነት ከይኮነ ከም ዘይተርፍ ይግለጽ። ኣብ ዝመጽእ ክረማት ውዕሉ ዘብቅዕ ዳኒሎ ብዘይፍቓድ ናፍልጦም ክለብ ጁቬንቱስ ምስ ክለብ ናፖሊ ተራኺቡ ከም ዝተዘራረበን ከምኡውን ከም ሓለቓ ጋንታ መጠን ዝተዋህቦ እምነት ብምጥሓሱን ብዝብል ብክለቡ ይክሰስ ከም ዘሎ ዘኣትሌቲክ ጸብጺባ። ኣብ ድሕሪት መስመርታ ክለብ ብሰንኪ ማረምቲ ዘጋጠመ ምስሓው ኣብ ቀረባ መጽኣ ክልተ ተኸላኸልቲ ከተፈርም ክትጽዕር ምዃና ይግለጽ። ሴኮሮፋና ካብ አልነስር ናብ ሬንስ ተጸምቢሩ። ፈረንሳዊት ክለብ ሬንስ ንኣካፋል ሴኮሮፋና ካብ ስዑድ ዓረባዊት ክለብ አልነስር ከም ዘፈረመቶ ብወግዕ ፍሊጣ። ብልቃሕ ምስ ክለብ አልኢትፋቅ ተጻወተ ዝነበረ ሴኮሮፋና ብናይ 4 ዓመት ውዕል ናብ ክለብ ሬንስ ተጸምቢሩ። ክለብ ሬንስ ንዝተጻወታይ ንምፍራም 20 ሚልዮን ዩሮ ንክለብ አልነስር ከም ዝኸፈለታ ይግለጽ። ክለብ አልነስር ካብ ዝውውር 20 ሚልዮን ዩሮ ዝተቐበለቶ ኣብ ታሪክ ሊግ ስዑድ ዓረብ ዝለዓለ ዝውውር ናይ ወጻኢ ተጻወቲ ተባሂሉ ተሰኒዱ ይርከብ ክትብል ዘኣትሌቲክ ኣብ ጽሑፋታ ኣስፊራ። ሮናልዶ ዝሃቦ ርእቶ ገሪሙኒ ሮድሪ ስፓኛዊ ተዓዋቲ ባሎን ዲኦር 2024 ሮድሪ ክርስቲያኖ ሮናልዶ ናይ ሎሚ ዓመት ሽልማት ባሎን ዲኦር ፍትሓዊ ይኮነን ብምባሉ ከም ዝገርሞ ገሊጹ። ክርስቲያኖ ሮናልዶ ቅድሚ ሕደት መዓልትታት ናይ ሎሚ ዓመት ሽልማት ባሎን ዲኦር ፍትሓዊ ከም ዘይኮነን ቪኒሲየስ ጁኒየር ድማ ይግብኦ ከም ዝነበረን ኢሉ ገሊጹ ነይሩ እዩ። ሮድሪ ሮናልዶ ከምኡ መዝራቡ ይገርመን እዩ ምክንያቱ ልዕሊ ኩሉ ሽልማት ከመይ ከም ዝሰርሕን እቲ ተዓዋቲ ብከመይ ከም ዝምረፅን ስለ ዝፈልጥ ኢሉ። እቶም ጋዜጠኛታት ሎሚ ዓመት ንዓይ ክዕወት መሪፆምኒ ምናልባት ንሮናልዶ ክዕወት መሪፆሞ ይኾኑ ንሱ ግን ምስኡ ክሰማዕ ዝብል ግምት ኣለኒ። ሮድሪ ፕሪምየር ሊግ ን4 ሰሙን ክናዋሓ ይኽእል እዩ። ሓድሽ ዋንጫ ዓለም ክለባት ፊፋ ብዝመጽእ ሓጋይ ኣብ ኣሜሪካ ክእንገድ ትጽቢት ይግበር። ኣብ ፕሪምየር ሊግ እንግሊዝ ክለባት ማንቸስተር ሲቲን ቸልሲን እውን ኣብዚ ውድድር ክሳተፋ ምዃነን ይፍለጥ። ቸልሲ ወይ ማንቸስተር ሲቲ ናብ መዛዘም ጾታ እንተበጺሐን ሓድሽ ፕሪምየር ሊግ እንግሊዝ ጅምረሉ ዕለት ክናዋሕ እዩ። ኣካያዲ ስራሕ ፕሪምየር ሊግ ሪቻርድ ማስተርስ ካብተን ክልተ ክለባት ሓንቲ ናብ ፍጻሜ እንተበጺሐ ፕሪምየር ሊግ ድሕሪ ፍጻሜ 4 ሰሙን ዝኣክል ክናዋሕ ኢሉ። ሓድሽ ፕሪምየር ሊግ እንግሊዝ ናይ መጀመርያ መዓልቲ ድሕሪ ዋንጫ ዓለም ክለባት ፊፋ ሓጺር ናይ ዕረፍቲ ግዜ ብምዃኑ ክለባት ማንቸስተር ሲቲን ቸልሲን ብተረጋጋሚ ጥርዓን የቕርባ ምንባረን ይግለጽ። ተዓዋቲ ሱፐር ካብ ኢጣልያ ክንደይ ትረክብ? ሱፐር ካብ ኢጣልያ ካብ ሎሚ ምሸት ጀሚሩ ኣብ ሪያድ ስዑድ ዓረብ ኣብ መንጎ 4 ክለባት ክካየድ እዩ። ኣብ ውድድራት ሰሪኣን ኮፒ ኢጣልያን ቀዳሚትን ካልእትን ኮይነን ዝዛዘማየን ዝሳተፋ ኢንተር ሚላን፣ ጁቬንቱስ፣ ኤሲ ሚላን፣ አትላንታ። ተዓወቲ ናይ ዝውድድር ክንደይ ክረኽባየን? ካብ ፍርቂ ፍጻመ ዝሰናበተ 1.2 ሚልዮን ዩሮ፣ ናይ ፍጻሜ ተፋለምቲ 5 ሚልዮን ዩሮ፣ ተዓዋቲት ዋንጫ 8 ሚልዮን ዩሮ ከም ዝረኽባ ተገሊጹ። መደብ ጸወታ ከመይ ይመስል? ሎሚ ምሸት ሰዓት 10 ኢንተር ሚላን ኣንጻር አትላንታ፣ ዓርቢ ምሸት ሰዓት 10 ጁቬንቱስ ኣንጻር ኤስ ሚላን። ናይ ዋንጫ ጸወታ ሶኒ ምሸት ሰዓት 10 ንሓምሻይ ግዚኡ ኣብ ስዑድ ዓረብ ዝካየድ ሱፐር ካብ ኢጣልያ ዝሓለፈ 3 ዓመታት ብዓወት ኢንተር ሚላን ከም ዝተዛዘመ ዝዝከር እዩ። መን ትዕወት? ኢንተር ሚላን ናብ ፍጻሜ በፂሓ። ፍርቂ ፍጻሜ ሱፐር ካብ ኢጣልያ ኣብ ሪያድ ስዑዲ ዓረብ ኣብ ዝተኻየደሉ ኢንተር ሚላን ናብ ፍጻሜ ከም ዝበፅሐት ኣረጋጊጻ። ብኣሰልጣና ሲሞኔ ኢንዛጊ ትምራሕ ኢንተር ሚላን ኣንጻር ኣትላንታ 2-0 ክትዕወት ክኢላ። ደንዘል ዳምፍሪዝ 2 ሽታት ብምዝጋብ ጋንቱ ኢንተር ሚላን ናብ ፍጻሜ ክትሓልፋ ክኢልዋ። ኢንተር ሚላን ዝመጽእ ሶኒ ምሸት ሰዓት 10 ኣንጻር ተዓዋቲት ካብ ጁቬንቱስ ወይ ኤሲ ሚላን ዝሓለፈት ኣመዛዘሚ ጸወታ ክትገጥም እያ። ተጻወቲ ክለባት ሊቨርፑልን ማንቸስተር ዩናይትድ ነበር ጂሚ ካራገር፣ ጋሪ ኔቪል ናይዚ ዓመት ውድድር ዝዕወታ ጋንታታት ግምታቶም ኣቐሚጦም ኣለዉ። ግምታት ጂሚ ካራገር ፕሪምየር ሊግ ቻምፒዮን ሊቨርፑል፣ ካብ ካልኣይ ክሳብ ራብዓይ ኣርሰናል፣ ቸልሲ፣ ማንቸስተር ሲቲ፣ 5ይ ደረጃ ኒውካስል፣ 6ይ ደረጃ ኖቲንግሃም፣ ዝወርዳ ክለባት ሌስተር፣ ኢፕስዊች፣ ሳውዝሃምፕተን። ግምታት ጋሪ ኔቪል ፕሪምየር ሊግ ቻምፒዮን አርሰናል፣ ካብ ካልኣይ ክሳብ ራብዓይ ሊቨርፑል፣ ቸልሲ፣ ማንቸስተር ሲቲ፣ 5ይ ደረጃ ኣስቶን ቪላ፣ 6ይ ደረጃ ኖቲንግሃም። ዝወርዳ ክለባት ሌስተር፣ ኢፕስዊች፣ ሳውዝሃምፕተን። ብናይ መን ግምት ትሰማምዑ? ኩዕሶ እግሪ ኣዝዩ ቀሊል ነገር እዩ። ሰርጂዮ ኮንሳሳኦ ፍልስፍና የብለይን ድሌተይ ምዕዋት እዩ። ንኤሲ ሚላን ብሓላፍነት ዝተረከበ ፖርቱጋላዊ ሰልጣኒ ሰርጂዮ ኮንሳሳኦ ዝኽተሎ ዘሎ ፍልስፍና ከም ዘይብሉ ገሊጹ። ኣሰልጣኒ ሰርጂዮ ኮንሳሳኦ ፈላስፋ ኣይኮንኩን፣ ፍልስፍና እውን የብለይን ድሌተይ ጸወታታት ምዕዋት ጥራይ ኢሉ። ቅድሚ ገለ መዓልትታት ሓላፍነት ነዛ ጋንታ ዝተረከበ ሰልጣኒ ሰርጂዮ ኮንሳሳኦ ውጽኢት ምምጻእ እየ ዝደሊ ኢሉ። ሰርጂዮ ኮንሳሳኦ ወሲኹ ኩዕሶ እግሪ ኣዝዩ ቀሊል ነገር እዩ ብምባል ሸቶ ንኽተመዝግብ ሓንቲ ሸቶ ተቐሚጥልካ ኣሎ፣ ሸቶ ንኸይመዝግበካ ድማ ካልኣይ ሓንቲ ሸቶ ኣላ፣ ስለዚ ከቢድ ነገር ኣይኮነን ይብል ተሰልጣኒ። ጽባሕ ኣብ ሱፐር ኮፓ ኢጣልያ አንጻር ጁቬንቱስ ዝገጥም አሰልጣኒ ኮንሳሳኦ ኣብ ዝሓለፈ ናይ መጨረሻ ዝራኸባሉ ጸወታ ክልቲአን ክለባት ክልቲአን ክሳዓር ዝዘለያ ጋንታታት ኮይነን እየን ተራእየና ንክብል ገሊጹ። አሰልጣኒ ኣብ ስዑድ ዓረብ ከተማ ሪያድ ፍልይ ሓያልን ኣብ መዓልቲ 2 ግዜ ነቶም ተጻወትቲ ልምዲ የካይደሎም ከም ዘሎ ተገሊጹ። ኣስቶን ቪላ ተጻዋታይ ከተፈርም እያ።
ክለብ ፕሪምየር ሊግ ኣስቶን ቪላ ንኣት ከዓይ ቦሩሲያ ዶርትመንድ ዶኒኤል ማለን ንምፍራም ኣብ ዝርብ ከም ዘላ ዘኣትሌቲክ ሓቢሩ ኣስቶን ቪላ 18 ሚልዮን ዩሮ ናይ ዝውውር ክፍሊት ከምኡን ተወሳኺ መስርሕ ፀወቱ ተራእይ ክፍሊት ናይ ተጻዋታይ ክውስኽ ምዃኑ ተገሊጹ እታ ክለብ ንወዲ 25 ዓመት ተጻዋታይ ማለን ዘቕረበቶ ናይ ምስጋር ሕሳብ ካብቲ ዶርትመንድ ተጽቢት ዝገበረቶ ዝወሓደ እኳ እንተኾነ ክልቲአን ክለባት ኣብ ድርድር ከም ዘለዋ ይግለጽ ብኣሰልጣኒ ኡናይ ኤምረ ትምራሕ ክለብ ኣስቶን ቪላ ናይ ቅድሚት መስመር ንምሕያል ምንቅስቓሳት ትገብር ከም ዘላ ዘኣትሌቲክ ይሕብር ኣርኖልድ ክውቀስ የብሉን ኣላን ሸረር ኣሌክሳንደር ኣርኖልድ ናብ ሪያል ማድሪድ ክጽምበር እንተወሲኑ ክውቀስ የብሉን ክብል ናይ ተጻዋታይ ክለብ ኒውካስልን ሃገራዊት ጋንታ እንግሊዝ ነበረ ኣላን ሸረር ሪኢቱ ይህቡ ምስ ሊቨርፑል ኩሉ ነገር ኣመስጊቢው ሕጂ ድማ ሪያል ማድሪድ ንዑ ዝኸውን ዕድመ ቅሪባቶላ ነቲ ኩነታት ድማ በቲ ናቱ ቦታ ኮይና ክንሪኦ ኣለና ክብል ኣለን ሸረር ገሊጹ ኣርኖልድ ብውሳኔታቱ ክውቀስን ተሓታትን ክኸውን የብሉን ዝበለ ኣለን ሸረር ኣብ ልዕሊኡ ዝኾነ ሕማቕ ሓሳባት ክህሉ ተስፋ ከም ዘለዎ ገሊጹ ዝኸበርኩም ሰማዕትና ንሕጂ ሒዝናዮ ዝቐረብና ዕለታዊ ዜና ስፖርት እዚ ክትከታተልዎ ጽናሕኩም እዩ ኣብዚ ቅጽል ምክትታልኩም ኣይተቋርጹ ካልእ እውን ስለ ዘሎ ተን 4 ሕግታት ሼር ላይክ ኮመንት ሳብስክራይብ ኣይትዝልልዎን ወደ ሓንኩም አንበሳ ቢበዓል ስረ አንበሳ አንበሳ ቢበዓል ስረ አንበሳ አንበሳ ቢበዓል ስረ አንበሳ